واہ جی واہ۔ ادھا جو سٹارٹ کیتی ہے، تکی سنو چٹنی، مکھن، دیسی ماحول، نال لسی جناب۔ کیمرہ مین صاحب، آدم مارو۔ تے باقی یہ گل ہے۔ تکی سنو ماڑے پچھے، اج جناب ٹانڈے، اے او لوگ جانن جیہڑے لوگ ذمہ دار ہن، ٹھیک ہے۔ تے او لوگ بہتر جانن کہ اج جیہڑا اساں پروسیجر ہے، جیہڑا اساں کیا کرن گے۔ لہذا میں پھر وی تساں بائی ہونا، جنہاں لوکاں کی نہیں پتا کہ میں کیا کرنا۔ اج جناب لگنی ہے گری، ٹھیک ہے۔ ادھی گری تاں پہلے ہوئی گئی ہے، آلریڈی ہوئی گئی ہے، ٹھیک ہے۔ تھوڑی ویڈیو لیٹ بنائی ہے، تے لہذا باقی پچھے ایک ٹرالی ایک رہی گئی ہے، میں اپنے بھیناں بھراواں نال شیئر کراں۔ کیا لوک ن کس طرح ٹانڈیاں نی، مطلب کہ کس طرح مینج کرنے نو اپنی لائف وچ، ٹھیک ہے۔ اس کی اساں آخنے جی دیسی لائف۔ تے لہذا سورج تکی سکنے ہو اپنے جس آخنے نا عروج پر ہے، گرمی تھوڑی اج فیل ہونی ہے کوئی، تکیا سی کہ سنیا کوئی دن راتی بارش دسی ہے نے۔ تے باقی تساں کپڑے تکی سکنے ہو۔ ہاں، انشاءاللہ تھوڑی دیر ہے کہ ہن پلیٹساں اپنے سر وی، ٹھیک ہے، منہ وی، تے انشاءاللہ ہن اپنی ڈیوٹی پر لگی پیساں۔ اس ٹائم ماڑے نال ماڑا ایک نکا بھرا، او اج موجود ہے، او چان گیا مٹھا مٹھا گڈیاں۔ تے نال ماڑے امی۔ گری لانے دوران جناب بریک ہے، تے بریک نے دوران پیساں چاہ، تھوڑا جہا اپنا آپ فریش کرساں تے پھر اس تو بعد گری لا۔ اج جس طرح کہ تساں تکیا ہوسی کہ اتھا گڈیاں پئیاں سن، جس طرح اتھا کہ ڈھیر لگی سی، او سارا اے کنی آندا، ٹھیک ہے۔ مزید اپر چاڑساں ہن، کیونکہ ساڑے چاچا جیہڑے لانے دے اپر گڈیاں لانے نے جیہڑے، او فی الحال تے کونی آئے، انہیں کم پئی گئے سی، ادھر لے گئے۔ ہن انہاں نا ویٹ ہے۔ تے باقی اے رہی جاسی۔ تے انشاءاللہ اے ہے کہ باقی او وی مزید ہے، پر او ادھر لانے، اتھے نہیں لانے۔ اے جیہڑا انشاءاللہ اپر لائی ہوساں۔ تے سرکار جسا کہ تکی سکنے ہو، گری لائی ہے، تے گری لانے لانے ہو، جس آخنے نا عوام کی بھکھ لگی پئی سی۔ تے ہن ہوئی گیا سی بریک نا ٹائم، تے پھر اساں گئے روٹی کھانے واسطے۔ روٹی کھانے واسطے جناب اساں تکی کنو ادھا جو سٹارٹ کیتی ہے، تکی سنو چٹنی، مکھن، دیسی ماحول، نال لسی جناب۔ تے حسنین صاحب نوں پچھنے آں کہ کیسی لگی۔ ہاں جی حسنین صاحب۔ ہاں جی، سرکار کیسا فیل کر رہے ہو؟ زبردست جناب۔ تے کیسا رہیا پھر ماحول گری لانے نا؟ زبردست رہیا جی۔ کیسا ایکسپیرینس رہیا؟ فٹ رہیا جناب۔ ہاں۔ تے کیسا مزہ آ رہیا، کوئی نہیں لسی پینا؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اچھا کہ دیسی لوگ جانن، انہاں نیاں جیہڑیاں نے قدر کسا کیتی جائی سنی ہے۔ اج کل تے جسی آخنے نا، پیزا برگر عام ہوئی گئے۔ جسا تکی سکنے کہ روٹی کھان گئے ساں۔ تے جسا تسی پتہ اج کل دیسی خوراکاں جیہڑیاں نا، او نہ ہونے دے برابر ہیں، ٹھیک ہے۔ تے انہاں نے گھراں چ، جنہاں لوکاں اپنے گھراں چ ڈنگر رکھے، کار، مطلب کہ گھراں نا دودھ ہے، مکھن بنانے، لسی بنانے۔ تے الحمدللہ جی اساں منجھ رکھی ہے تے ساڑے نصیب وچ ہویا مکھن۔ یہ آئی گیا اپنی، جسی آخنے نا دیسی ماحول وچ فی الحال ماس کون جیہڑے اج کل نویں سی پتہ ہی ہے، مکی الرجی ہے۔ پچھلے دناں وچ تساں پتہ کٹائی ہوئی ہے باجرے نی، تے میں تھوڑا دیر مصروف ساں، میں باہر چلی گیا سی۔ ڈاکٹر آخیا کہ ٹرائی کریا کر کوئی ماسک ہووے یا کوئی چیز ہووے جیہڑا تھوڑا، یا نک کہنے سی اپنی انگلش نوز آخنے، اے تھوڑا کور ہے۔ لہذا اپنے گیٹ اپ وچ آئی گیا، دیسی، پورا دیسی ماحول۔ تے انشاءاللہ دسنے آں اساں کی کہ کس طرح اساں گڈی لانے آں انشاءاللہ۔ اج جناب جسا تساں تکی سکنے ہو نا، شام نا ٹائم ہوئی گیا، سورج غروب ہوئی گیا، تے ساڑی گری ہے جیہڑی، اے وی آلموسٹ، مطلب کہ آلموسٹ کیا، کمپلیٹ ہوئی گئی ہے۔ ٹھیک ہے، ساہ چڑھیا ہوئے، مندہ آ رہی جسی آخنے مکائی تے، تے ہٹے آں اساں پچھے۔ لہذا ساڑے بابر صاحب بھی ہے ساڑے نال سن۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ ہاں جی بابر صاحب۔ سرکار کیسا رہیا گری لانے نا پھر ایکسپیرینس؟ اوکھا جی۔ نہ جی۔ صحیح گل ہے۔ بہوں اوکھا ہوا۔ ٹٹی گیا، صحیح گل ہے۔ ہاں ہاں، ٹٹی گیو۔ سوکھا تے نہیں؟ ادھر بھی ہے سر، اتھے بھی، ادھر بھی۔ سوکھا تے نہیں کم پھر؟ اوکھے دا۔ اے کم کہنے سوکھے نے۔ ہوا جی پنڈاں والے گجر۔ جٹ نہیں، گجر۔ پنڈاں والے گجر، لہٰذا کچھ جیہڑے رہنے، اے گڈیاں انشاءاللہ او اتھے موو کرساں۔ ایتکی ٹانڈا بہوں ہوئی گیا جی۔ الحمدللہ جی، پر کوئی بیچنے وی ہے وا۔ کوئی ویڈیو وچ ایسا بندہ کوئی ٹکری جائے جے بندہ کننا چاہے۔ تے جناب اچھی گل بات کرساں، نیو سٹی رہنے آں۔ تے ٹانڈے کسے کننے ہوئے تے کنی سکنا مناسب ریٹ نال۔ تے کسے نے ویو جیہڑا وے، فی الحال ماشاءاللہ ہی ہے۔ ہاں جی بابر صاحب، جلے ہو؟ چلو جی۔ اے جیہڑا دھندا ہے، تو چھال مارنی ہے جی۔ ہن روٹی نا ٹائم ہے جی، چاہ شاہ کا چلے۔ او بھائی۔ میں تو خالی چاہ نہیں۔ آئی لو چاہ۔ واہ جی واہ۔ ارے زمیندار کی چاہ ہی پسند ہے نی۔ اگر چاہ چلسی تے تساں چلسو۔ مطلب کہ روٹی نا کوئی سین نہیں، تساں کی بس چاہ لبھی جائے۔ تے جیہڑا کم ساڑے اتھا کوئی ہوئی سنا سڑا، ادھر بھی چوبی نا۔ دساں نے اتھا صحیح تے نھیرا وا جے، مکان خالی سن اتھا جے، لینٹر شینٹر تے نہیں پیا کسے نا۔ تے اساں چاہے کہ جناب، ایکسٹرا ٹانڈے جیہڑے نا، او اتھا رینچ نے، لہٰذا جیہڑے باقی رہنے نا، انشاءاللہ اے جیہڑے چائی کے تے اتھا لائی ہوساں۔ لہٰذا انشاءاللہ اساں کی او وی جا لاساں والا انشاءاللہ ویو کراساں۔ او بابر صاحب رانی کوٹھی ہے، او چھت ہے جیہڑی بابر صاحب رانی ہے، ماشاءاللہ کبوتر رکھے نے۔ تے ماشاءاللہ جانے پچھانے، جس آخنے شکاری ن، بابر آنا بڑے پائی نے سبیل گجر۔ جناب چیمپئن چھت جسی آنے ن دو دفعہ، او چھت ہے۔ لہٰذا باقاعدہ بابر صاحب راں کی سن تکی سکنے ہو۔ بابر صاحب ماشاءاللہ تے تھینک یو سنا، گڈی سن لوائی ہے بڑی بڑی تھینک یو۔ ساڑے ایک ہور پائی سن حسنین صاحب، او پتہ نہیں شادی ہے نے۔ جتھا کہ ماڑے بھیناں بھرا تکی سکنے ہو، ٹائم تک پہنچی گیا۔ میں اپنا گیٹ اپ وی چینج کیتا، منجی اڈی پئی گیا، کیونکہ تھوڑی جلدی سی منجی، میں چلو نہائی دھوئی بعد کی کھانا اپنا، بعد اس طریقے نال من صحیح کرنا لگا۔ جی تاں ناظرین، اساں کی اتھے باہر میں من چونے کا ہاں، یار تکی سکنے دیسی ماحول، بار بار سے کی گل بانا کہ دیسی، دیسی، دیسی ہاں اساں لوگ، ٹھیک ہے، سمجھی ساڑا جی آخنے نا کوئی اس میں چو نہیں۔ لہٰذا تکی سکنے میں من چون گیا۔ تے جناب، بابر صاحب ایسا ویڈیو بنائی رہے ہیں۔ تے ٹائم تو کافی ہوئی گیا، پھر پتہ کہ دیہاڑ ماری اج گری چ لگی دی ہے۔ باقی اے ماڑی لاسٹ ویڈیو ہے۔ تے انشاءاللہ اساں کی نیکسٹ ویڈیو وچ ضرور حاضر ہوساں کوئی نویں کنٹینٹ نال، جیہڑا اپنا ذاتی ہوسی انشاءاللہ، جیہڑا اساں اپنا کوئی کم کرساں یا کدے جاساں، جو وی کرساں، انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ تساں نال سامنے حاضر ہوساں۔ تے باقی رہی گل، میکی دیو اجازت۔ تے انشاءاللہ زندگی رہی، تے پھر کدے انشاءاللہ تساں نی خدمت حاضر ہوساں۔